سلام وئریرم سیزه، بو برنامه‌یه باخانلارا و منیم سسیمی ائشیدنلره. من محمد شکوهی‌یم، همکاریم صدف کوروش‌نیا اتاق فرماندا. بوگونکو برنامه‌نی دوشنبه، 26 دی 1401 تهیه و سیزه ارائه وئریرم. بوگونکو برنامه‌میزده باخاجاغیق نئچه دنه مهم‌ترین خبرلر کی، بو گونلری اتفاق دوشوبدور. بیر خبریمیز واردی، اعتراضلاری کی، علیه اعداملار اولوبدو تهراندا. اوندان سونرا خبریمیز وار، اعتراض به بحران گاز کی، استان خراسان جنوبی، اگر اشتباه ائله‌میرم، شهرستان تربت جامدادیر. اوندان سونرا دا بیر بالاجا بحثیمیز اولاجاقدیر بودجه‌ی سال آینده کی، جمهوری اسلامی‌نین بودجه بدبختلیگی نه جوردور. آمما اجازه وئرین، اولده گئدک بیر ایکی دنه، اوچ دنه فیلملره باخاق. ایکی دنه فیلمه، بو فیلملری کی گؤرورسونوز، بو گونلری، دوشنبه 26 دی ماه، اعتراض خانواده‌های محکوم به اعدام، قوه‌ی قضاییه‌نین ساختمانین قاباغیندا و بیر دنه ده فیلم واردی سنندجدن کی، بیر عزیز هومن عبداللهی‌نین گرامیداشتی دا کی، بو فیلملره باخاق، قاییداق، برنامه‌میزه ادامه وئرک. نه، نه، سینما بیت رهبری. سینما بیت رهبری. نه، چه بو، چه نظر جامعه، اینا نه لاله، پاک لاله، بلبل کسان. خب، باخا. دموکراسی، برابری. دموکراسی، برابری. دموکراسی، برابری. ای شهیدان، بلی، بو فیلملری کی گؤرورسونوز، او جور اول برنامه‌ده دئدیم، بو گونلری دوشنبه ایدی کی، خانواده‌لر، تقریباً یوزلر خانواده، او عزیزلری کی، زینداندادیرلار، بو مدتده دستگیر اولوبلار، قوه‌ی قضاییه‌نین قاباغیندا تجمع ائله‌دیلر. قراردیر صاباح دا بیر آیری تجمع اولا، مجتمع قضایی جمهوری اسلامی‌نین او آیری ساختمانی اوچون قوه‌ی قضاییه‌نین بیر دنه، در واقع، شهرک دم دستگاه آدم‌کش‌سی واردی او منطقه‌ی تهراندا. اورا یئنه ده تجمع ائله‌یه‌جک. بیز دفعه‌لرده بو برنامه‌ده تأکید ائله‌میشیک و کلاً بو انقلابی کی، الان انقلاب زن، زندگی، آزادی، بیر دنه مهم‌ترین عرصه‌لریندن مبارزه و اعتراض علیه لغو احکام اعدام و آزادی تمام دستگیر شده‌لر. بو ایکی دنه مطالبه بالاخره جنبشی کی، یولا دوشوبدو، بو گرک ائلیه بیله زیندانلارین قاپیسینی آچا و مردم، او عزیزلریمیز کی، زینداندادیرلار، زینداندان آزاد ائلیه و تلاش ائلیک کی، همزمان ایچریده و ائشیکده بیر جنبش اعتراضی جهانی کلاً علیه جمهوری اسلامی برای لغو اعدام و آزادی او عزیزلری کی، زینداندا واردیلار. تنها یول بودور، بوندان سونرا آیری یولوموز یوخدور. آمما چون بو ایکی فیلملری گؤردوک، در رابطه با تجمعاتی کی، قوه‌ی قضاییه‌نین قاباغیندادیر و مراسمی کی واردی. خوب، مراسمده جان باختیلارین، عزیزلرین یاد ائله‌مک کماکان گوشه و کنار مملکتده ادامه‌سی واردی. او یئره‌جن کی، بیزیم الیمیزه فیلملر و گزارش یئتیبدی، سعی ائله‌یه‌جه‌ییک حتماً بونلاری پوشش وئرک. چون بیز معتقدیک کی، بورادا بیر بخش از اعتراض مردم بیر آیری بعددا علیه جمهوری اسلامی‌دیر کی، بو انقلاب 4 آی بوندان قاباق یولا سالیبدی. او جامعه‌ده. آمما حتماً سیز ده ائشیتمیسینیز کی، هاوا سویوق اولوب، قار، یاغیش تمام مملکتده یاغیر. تقریباً جمهوری اسلامی دئییر، 21 دنه استاندا دمای هوا زیر صفردیر، سویوقدور. چوخ یئرلرده گاز قطع اولوبدور، لوله کئچیرلر، یا لوله‌لر چاتلاییبلار، یا جمهوری اسلامی بهانه گتیریر. افت فشار گازدیر کی، باعث اولوب بیر سری مناطقده، نمنه دئیرلر، گاز مصرفی خانگی قطع اولا. کئچن دوننلرده بیز بو برنامه‌ده خبر وئردیک. بو گونلرده بو خبر کی، شهرستان تربت جامدان گلیبدی. بو کی، اورادا گاز نئچه، بو گون بئشینجی گوندور کی، گاز شهری قطعدیر و مردم معترضدیرلر. اجازه وئرین، گئدک بورادا بو رابطه‌ده، بو اعتراضلارین موردیندا بیر ایکی دنه فیلمه باخاق و قاییداق بیر سری نکته‌لری بو مورددا تأکید ائله‌یک. آقا، بچه سه چهار روزه داره یخ می‌زنه. بذار صحبت کنه. صحبت کنه، صحبت نکنه. آقا، صحبت. آقا، بچه سه روزه داره. 24 ساعت قطعه. الان ما بیا بچه سه روزه بمیره. چی می‌خواد؟ برای چی می‌خواد؟ یک صلوات بفرست. گاز 16,000 خانوار رو قطع کردن. به خدا با سشوار ما بچه‌هامونو گرم می‌کنیم. پنج شبه، خب، پنج شبانه روزه ما گاز نداریم. چرا اطلاع رسانی نکردن؟ چرا طولانی قطع کردن؟ چرا 2 ساعت، 3 ساعت، 5 ساعت قطع می‌کنن؟ ما چیکار کنیم؟ بچه کوچیک داریم. ستاد بحران بری چی داری؟ می‌بینی توده هوا سرما داره میاد، فشار گاز جوابگو نیه، درخواست بده فشار گاز زیاد کنه. بعد 3 روز، الان 3 روزه روستا گاز اینا قطعه. بچه 3 روزه دارم خانه. با همین خبرنگار بیا برین داخل خانه ببین چجوری داره مو گرم می‌کنه. کپسول چرا داره 750 تومنه؟ ندادن. 750 هزار تومن کپسول. هیتر گرفتم 600 تومن. هیتر برقی آورده دانه 600,000 تومن. مردم همه کارگر، وقت که کار خوابیده، از کجا 600,000 تومن بیاره هیتر بگیره؟ آقا، ما میریم دم پیکنیک فروشی، چرا پیکنیک میده دانه 100 تومن؟ این چه قانونیه؟ آمدن میگن خط لوله، خط لوله تا 2 سال دیگه هم نمیاد. به چه درد ما می‌خوره؟ در یحیی‌آباد گلخونه دارم، 100 میلیون تومن با 1000 مکافات وام گرفتم، همش هم گل خریدم. گلام همه دارن نفله می‌شه. ماشین کپسول پر کرده از طریق فرمانداری، فقط نمایش می‌ده که ما گاز تربت‌جام رو حل کردیم، در جایی که یک دونه به کسی نداده. یک پرده زده، هی می‌ره شرکت گاز رحیم‌آباد، هی میاد اینجا. الکی در سطح شهر دور می‌زنه که ما کپسول توزیع کردیم. یک دونه هم به کسی نداده. همین الان اینجا بود، آقایون می‌دونن. دوباره گذاشت رفت. خدا وکیلی الان تمام بچه‌ها خورد سرما زده، بردن بیمارستان. هزینه بیمارستان الان اینا هم ندارن. بعد ما دوشب رفتم به خانه، از سر کار می‌رم، آقا، یه غذای گرم ما یک هفته نخورده. آقا، بالاشهر الان گاز داره، الان طرفا ما نداره. بابا، این چی قانونیه؟ خود به خدا بیا، آقا، بیا ته مردم مشکل خو حل کنه، فرماندار یا هر که هست بره، آقا، نگاه کنه، درد مردم ببینه چیه. الان مردم آواره. الان خود ما یک مادر پیرزال داریم، خدا وکیلی چهار تا پنج تا لحاف و پتو بالای انداختون. من همین الان شما رو می‌برم رحیم‌آباد. ببینید، حدوداً 1 کیلومتر صف پیکنیک و گاز. ماشینا میان، ماشینا رو هر کدوم 50 تا، 30 تا، 40 تا دارن، ماشینا رو پر می‌کنن. ما از صبح ساعت 5 صبح به صفیم. الان دو تا بچه کوچیک دارم تو خانه، به خدا قسم نه بخاری دارم، نه پیکنیکی دارم، نه چراغ اینا رو گرم کنم. همه این خانما، همه این آقایون، همه گاز 16,000 خانوار رو قطع کردن. به خدا با سشوار ما بچه‌هامونو گرم می‌کنیم. پنج شبه، خب، پنج شبانه روزه ما گاز نداریم. چرا اطلاع رسانی نکردن؟ چرا طولانی قطع کردن؟ چرا 2 ساعت، 3 ساعت، 5 ساعت قطع می‌کنن؟ ما چیکار کنیم؟ بچه کوچیک داریم. ستاد بحران بری چی داری؟ می‌بینی توده هوا سرما داره میه، فشار گاز جوابگو نیه، درخواست بده فشار گاز زیاد کنه. بعد 3 روز، الان 3 روزه روستاها گاز اینا قطعه. بچه 3 روزه دارم خانه. با همین خبرنگار بیا برین داخل خانه ببین چجوری داره مو گرم می‌کنه. کپسول چرا داره 750 تومنه؟ ندادن. 750 هزار تومن کپسول. هیتر گرفتم 600 تومن. هیتر برقی آورده دانه 600,000 تومن. مردم همه کارگر، وقت که کار خوابیده، از کجا 600,000 تومن بیاره هیتر بگیره؟ آقا، ما میریم دم پیکنیک فروشی، چرا پیکنیک مده دانه 100 تومن؟ این چه قانونیه؟ آمدن میگن خط لوله، خط لوله تا 2 سال دیگه هم نمیاد. به چه درد ما می‌خوره؟ در یحیی‌آباد گلخونه دارم، 100 میلیون تومن با 1000 مکافات وام گرفتم، همشم گل خریدم. گلام همه دارن نفله می‌شه. ماشین کپسول پر کرده از طریق فرمانداری، فقط نمایش می‌ده که ما گاز تربت‌جام رو حل کردیم، در جایی که یک دونه به کسی نداده. یک پرده زده، هی می‌ره شرکت گاز رحیم‌آباد، هی میاد اینجا. الکی در سطح شهر دور می‌زنه که ما کپسول توزیع کردیم. یک دونه هم به کسی نداده. همین الان اینجا بود، آقایون می‌دونن. دوباره گذشت رفت. خدا وکیلی الان تمام بچه‌ها خورد سرما زده، بردن بیمارستان. هزینه بیمارستان الان اینا هم ندارن. بعد ما دوشب رفتیم به خانه، از سر کار می‌ریم، آقا، یه غذای گرم ما یک هفته نخوردیم. آقا، بالاشهر الان گاز داره، الان طرفا ما نداره. بابا، این چی قانونیه؟ خود به خدا بیا، آقا، بیا ته مردم مشکل خو حل کنه، فرماندار یا هر که هست بره، آقا، نگاه کنه، درد مردم ببینه چیه. الان مردم آواره. الان خود ما یک مادر پیرزال داریم، خدا وکیلی چهار تا پنج تا لحاف و پتو بالای انداختونی. من همین الان شما رو می‌برم رحیم‌آباد. ببینید، حدوداً 1 کیلومتر صفه، صف پیکنیک و گاز. ماشینا میان، ماشینا رو هر کدوم 50 تا، 30 تا، 40 تا دارن، ماشینا رو پر می‌کنن. ما از صبح ساعت 5 صبح به صفیم. الان دو تا بچه کوچیک دارم تو خانه، به خدا قسم نه بخاری دارم، نه پیکنیکی دارم، نه چراغ اینا رو گرم کنم. همه این خانما، همه این آقایون، همه مال اون ملته، مال این مردمه. فیلم بگیر، فیلم بگیر، گوشی فیلم بگیر. فیلم بگیر، برو. خب بده، چراغ بده تا نشه دیگه. فیلم چی بده؟ فیلم نگیر، فیلم نگیر، بگیر، بگیر، بگیر. بگیر، بگیر. بلی، فیلملرده گؤردونوز. علاج فقط اودور کی، گرک اعتراض، زور اعتراض مردم و مبارزه‌ی مردمله بو ابتدایی‌ترین خواسته‌میزی ده جمهوری اسلامی‌یه تحمیل ائله‌یک. اما چون هوا سویوقدور، قار، یاغیش یاغدی، استان‌های شمال غربی کشورده بیر ایکی دنه خبر واردی. بیر متأسفانه بیر خبر واردی، اردبیلدن بیر مدرسه‌ده گویا مشکل نشت گاز وارمیش و 54 دنه محصل مسموم اولوبلار، بیمارستاندادیر. استان خراسان شمالی‌ده دوققوز نفر جانین الدن وئریبلر، به خاطر بو کی، گاز او منطقه قطعدیر و مردم مجبور چراغ علادین یا چراغ نفتی ایله. بونلار عوارض، صدمات به حساب بو وضعیت، به حساب بی‌عرضگی حکومتدیر کی، ائله بیلمیر گاز مصرفی ابتدایی‌ترین خواسته او مردم متنه. دئدیگیم کیمی، اول، تنها یول اعتراض و مبارزه‌دیر. و اما اجازه وئرین، بورادا گئدک بودجه‌نین موردینده دانیشاق. خب، بودجه‌ی جمهوری اسلامی الان تقریباً بیر هفته بوندان قاباقدیر رئیسی جلاد دئدی کی، آپاریبدی مجلسه. ولی خب، کلاً اولده بو نکته‌نی کی، بودجه‌ی سال آتی جمهوری اسلامی، بودجه‌ی مقابله و برای سرکوب انقلاب زن، زندگی، آزادی و بودجه‌ی افزایش نهادهای نظامی حکومتدیر کی، اساساً خلاصه ائله‌سک، بودجه‌ی حفظ و بقای نظامدیر. او جور کی، مقدمه‌ی بودجه‌ده دئییر، 4 میلیارد 500 میلیون یورو علاوه بر او سهمی کی، نهادهای سرکوب نظامی اطلاعات جبهه‌ده واردی، حق ویژه یا بودجه‌ی ویژه برای نیروهای و امور دفاعی و امنیتی. بو علاوه بر بودجه‌دیر. اوندان علاوه، او بیریسی بودجه‌لر ایسه الان سیز کی، من دانیشیرام، تصویرده گؤرورسونوز کی، حتی اؤزونوز گؤرموسونوز کی، حساب بو تقسیم‌بندی نه. بو فقط او بیر قسمتدیر کی، به حساب گئدیردی. بونلارین یئرینده نهادهای امنیتی، سپاه، بسیج، اطلاعات، لباس شخصی‌لر، وزارت اطلاعاتین، بو دا کلاً 12 دنه دم دستگاه اطلاعاتی سرکوب و ترور جمهوری اسلامی کی واردی و بو دوره‌ده این خیابانلاردا مردمین علیهینه عمل اولوب. بونلارین بودجه‌لری 50 تا 100 درصده‌سن یوخاری گئدیر. صدا و سیمانی کی بیلیرسینیز، بودجه‌سی تقریباً 40 درصد افزایش تاپیبدی، یئتیشیبدی 8000 میلیارد تومنه. بودجه سپاه پاسداران 130 درصد افزایش تاپیبدی، اوتوروب اولوبدو تقریباً 119 مین میلیارد تومان. بودجه وزارت اطلاعات 52 درصد افزایش تاپیبدی. اوندان سونرا بودجه مرکز خدمات حوزه علمیه، یعنی تمام مراسم جهل و خرافه و صنعت، اونلار کی، گشت ارشاد، سرکوب و ترور، آروادلاری وورماق اوچون خیابانلارا چیخیبلار، بودجه‌سی 35 درصد یوخاری گئدیب. بودجه ستاد امر به معروف نهی از منکر نسبت به سال گذشته 33 درصد افزایش تاپیبدی و یئتیشیب تقریباً 76 میلیارد تومانا. بودجه نهاد ریاست جمهوری جالبدیر. نهاد ریاست جمهوری اراذل و اوباش حکومت آدم‌کشادیرلار کی، رئیسی او یان بو یانا گئدیر، بونون به حساب ویژه بودجه‌سی واردی. 2000 میلیارد تومندیر. بودجه نشر آثار خمینی و مثلاً یوزلر میلیارد تومن. بو فقط او قسمتدیر کی، بونلار نئچه بیلر. بودجه آموزش و پرورش، اودور کی، اؤزلری دئییرلر، اودور کی، اؤزلری دئییرلر، 15 درصد افزایش تاپیبدیر. حبی از غلط‌اندازدیر، 15 درصد یانینا. کئچن ایل 20000 میلیارد تومان بودجه آموزش و پرورشدیر، بو ایل اولوب 29000 میلیارد تومان. باهالیق، مجموعی کمبودلاری کی، او جامعه‌ده واردی، دلارین 41000 تومان اولما، بونلار مجموعی سیاست‌های جمهوری اسلامی‌ده کی، الان دا بو بودجه‌ده به حساب گلیرلر کی، اساساً بیزلر کی، مردمین نفعینه اولا، بیر مشکل مردمده حل و قرار دا دئییل مردمین مشکلاتینی حل ائله‌یه. چونکی جمهوری اسلامی بیلیر کی، بالاخره وضعیتی نئجه‌دیر. اونا گؤره اساساً بو بودجه‌نی خلاصه ائله‌ییم. اولده ده دئدیم کی، بو بودجه برای بقای حکومتدیر. حکومت سعی ائله‌ییر اؤز نیروسونو، اؤز صفوفونا، پولونان، امکاناتی، هر نمنه‌نی ساخلایا. چون بیلیر کی، انقلاب زن، زندگی، آزادی میدانا گلیبدیر و حکم سرنگونی جمهوری اسلامی‌نی وئردی. جمهوری اسلامی‌نین بودجه‌سی اولا، اولمایا، بو مردم خیاباندادیرلار و تا او زاماناجان آشاغییا چکمه‌یه‌لر، جمهوری اسلامی‌نی خیابانی ترک ائله‌مه‌یه‌جکلر. بورادا بیزیم واختیمیز قوتولور. من محمد شکوهی، همکاریم صدف کوروش‌نیا، سیزین هامینیزا یاخشی آخشاملار آرزو ائدیرم. ساغ قالین تا گلن برنامه‌یه‌جن.